ناظرين ڄام نواز علي ۾ برسات سبب مختلف علائقن ۾ گوڏي جيڏو پاڻي بيهجي ويو آهي، متاثرن جي ڪنهن مدد نه ڪئي، جنهن سبب هو بي يارو مددگار بڻيل آهن، پيش آهي سليم لسڪاڻي جي هي رپورٽ. منهنجي ماروئڙن جا ويا گهرڙا لڙهي ماروئڙن جا ويا گهرڙا لڙهي. تعلقي ڄام نواز علي جي شهر نوان آباد ۾ جي مسلسل جيڪو چار ڏينهن پهرين جيڪو 50 ڪلاڪ برسات هليو هو جيڪو اڄ وري 23 آگسٽ جيڪو برسات جو سلسلو جاري آهي پر جيڪو 50 ڪلاڪ جيڪو پهرين جيڪو برسات هليو هو ان ۾ جيڪي هي پويان توهان کي آئون ٻڌايان ته نوان آباد جا جيڪي ڪجهه اهڙا گهر آهن جيڪي برسات جي پاڻي جي ۾ هيٺ آيل آهن جيڪي چار چار فوٽ اڃا تائين پاڻي بيٺو آهي پر ان مان ڪنهن به هنن جي اڃا تائين سار ناهي لڌي هن حوالي سان نوان آباد جي رهواسين سان ڳالهه ٻولهه ڪنداسين ته هنن جا ڌرتي ٽي وي سان ڪهڙا ٿا ويچار ڪن. پاڻي ۾ ويٺا ۽ اسان جا ڪوٽ گهر وغيره ڪري پيا آهن ۽ جيئن ته نمائندا چونڊيل نمائندا آيا رو فوٽو سيشن ڪري ويا آهن باقي انهن وٽ تيل جا به پئسا ڪون هئا جيڪي تيل جا پئسا چئجي اهي به ڪون هئا 15 منٽ هتي رڳو هلي آ مشين 15 منٽ کان پوء ڪا ڪا به مطلب اڳتي ڪون هلي آ ڪا به شئي هاڻ اسين تقريبن ستون ڏينهن آ اسين برسات ۾ پاڻي ۾ بيٺا آهيون هتي اسان جا گهر ڪوٽ سڀ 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 ڪري ويا آهن ۽ ڪو به چونڊيل نمائندا اي سي ڊي سي ڪو به ماڻهو ڪونه آيو اڃا تائين اسان وٽ. ٺهي ويا نيا آباد ۾ هي اسان جا گهر آهن اسين ڏبي ويا آهيون ڪير هتي ڏسڻ وارو آهي ڪون وونٽن جي ٽيم سڀ ڪو ڊوڙي اچي ٿو ۽ نه ته پاڻي نيڪال ڪرن اسان پوڙهيون مڙيون وڃون ڪيڏانهن ڀلا ٻڏي مرون نه ڪو ڪا امداد نه ڪو ڪا ڳالهه نه ڪو ڪا مهاڙ گهر مر سڀ ڪري ويا آهن اسين روڊن تي ويٺا آهيون رات جو گذارو ڪيون ٿا مهرباني ڪري اسان جي نيا آباد کي بچايو. پاڻي آ گهرن ۾ چيل جيترو پاڻي آ ڪو نيڪالي ڪونهي ڪلاڪ هڪڙو مشين هلي انهي ۾ ڪلاڪ ۾ پاڻي اهو ئي نڪتو آ جيڪو روڊ ظاهر ٿيو آ بس باقي ٽوٽل گهرن ۾ چيل جيترو پاڻي بيٺو آ اڄ تاڻي ڪنهن به سار سنڀال نه لئي آ ماڻهو روڊن تي ويٺا آهن مال مري ويو آهي گهر ڪري پيا آهن ڪو شيء ڪونهي اسان وٽ. گهر ٽمن پيا هينئر به تغاري کنيو مٽي لا پيا گهمون ڪٿان ڇيڻو ڪٿان ڪي مڙئي گذر سفر ٿئي پيو الله جو حڪم سان ڀلا ڪا چونڊيل به نمائندن مان ڪنهن سار لڌي آ؟ ته اهي ئي اچن پيا چئي پيا وڃن شڪر الحمدالله هر سال پڇائو ڪري وڃن پيا. ڪو عملي ڪم ڪو به ڪونهي. عملي هاڻي اڃا ته سڀئي ائين پسل آهن هاڻي ڪنهن تي دانهيون ڪنهن کي گلا ڪيون. آهون دانهون ٻڌي جيئڙا ويا لڙهي ڪيئن چوان مان ته سنڌ منهنجي مرڪي پئي سنڌ سڏڪي پئي سنڌ سڏڪي.